اللہ برزائیں، مخلوق توکا نہیں۔ اللہ جل جلالہ کجائیں؟ برزائیں۔ اے اللہ عظیمیں صفتیں۔ اور اے صفت ہوں قرآن ءُ سنت تہا باز اتکا، بلکہ اے بابتا علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ فرمائنی کہ اے صفت اللہ ءِ کہ اللہ برزائیں، اے بابتا تقریباً 1000 ءَ چہ برز دلیل ہستیں۔ اللہ برزائیں، برزا عرشا چہ سربرتریں، یعنی اے مخلوق ہرچی کہ ہستیں درو چیرائیں۔ اللہ رب العالمین برزائیں، اشی دلیل قرآن ءُ سنت باز۔ اللہ رب العالمین فرمانی، الرحمن علی العرش استوى۔ سورہ طٰہٰ، اے ہپت جاگہ قرآن مجید ءَ اے لفظ اتکا کہ اللہ عرش ءَ چہ برزیں، اللہ عرش سرائیں۔ اے گوشگ صحیح نہ کہ ما بگوشیں، گوشاں اللہ تعالی ہر جاگہ ایں۔ اللہ تعالی ہر جاگہ، یعنی اللہ علم ہر جاگہ ایں، اللہ ذات ہر جاگہ ایں، ہچ چیز اللہ چیر نہ ایں، ہر جاگہ اللہ گندی، اے ڈول ما گوشت کنیں۔ بلے اے کہ اللہ تعالی ہر جاگہ ایں، یعنی بذاتہ نہ، اللہ رب العالمین آ برزائیں، اے مارا عقیدہ ءُ ایمان آرگ لوٹی۔ اے گپ سرا علماء، صحابہ، تابعین، ائمہ کرام درو متفق ایں۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمانی، یعرج الملائکۃ والروح الیہ، کہ فرشتہ یعرج عروج، عروج یعنی سر کپن، کجا؟ برزا روان، اللہ نیمگا۔ والروح الیہ، اور ہمے پہ روح، یعنی روح چہ مراد فرشتہ جبریل علیہ السلام۔ جبریل اور ملائکہ وقتی کہ زمین نا کایاں پدا روان برزا، الیہ، اللہ نیمگا۔ معلوم بی کہ اللہ برزائیں۔ اگر اللہ ہر جگہ بتیں گڑا نگوشتی الیہ، نگوشتی عروج، یعرج، نگوشتی یصعد، نہ۔ ہمے پیما اللہ تعالی فرمائنی کہ یدبر الامر من السماء، چہ آسمانا اللہ فیصلہ کن۔ آسمانا چہ اللہ فیصلہ۔ یا عیسی انی متوفیک و رافعک الی۔ اے عیسی علیہ السلام، من ترا فوت کناں، یعنی چست کناں، و رافعک الی، من ترا وتی نیمگا چست کناں۔ رافع، رفع گوشاں، برز چست کنگا گوشاں۔ وتی نیمگا چست کناں براں، یعنی آسمان۔ تو اے آیات، احادیث اے بابتا سک بازاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اور سنتا ہوں نبی صلی اللہ علیہ وسلم ءِ چیزے احادیث ذکر کناں۔ مثلاً، حدیث معراج ما شما اشکتگاں۔ معراج نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی ءَ برت کجا؟ آسمان ءَ بو، اللہ وتی کرا بو۔ اگر ہر جاگہ ما بگوشیں کہ اللہ ہر جاگہ ایں، اے مخلوق توکائیں، اے زمین تہائیں، یا زمین چیرائیں، یا ہر جاگہ، معنی مراد ہمشی، تو معنی اشی کہ اللہ تعالی ہر جاگہ مئے گوں گون ایں۔ بذاتہ نہ، اللہ جل جلالہ عظیم ذات ایں۔ آ ہچ مخلوق اللہ گپت نہ کن، آئی ءِ توکا اتک نہ کن۔ اللہ رب العالمین درستیں مخلوق ءَ چہ بستریں۔ اللہ جل جلالہ چہ مخلوق ءَ جدا ایں، مخلوق ءَ جدا ایں، اے مارا ایمان آرگ لوٹی۔ نبی صلی اللہ علیہ وسلم معراج حدیث متواتر ایں، بازاں، صحیح بخاری، صحیح مسلم، سک بازاں شما اشکتگاں کہ اللہ وقتی کہ برت بیت المقدس، اور بیت المقدس پدا اولی آسمان، پدا دومی آسمان، پدا سیمی آسمان، ادھر اللہ برزا بو، وتی کرا اللہ تعالی ہمودا برت۔ یعنی ادھر حدیث دلیل ایں کہ اللہ جل جلالہ کجائیں؟ آسماناں چہ برزیں، عرش ءَ چہ برزیں۔ اور ہمے پیما اے حدیث ہوں شما اشکتا، اے ہوں صحیح حدیث ایں اور بلکہ متواتر حدیث ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا صحابی ات، شی اللہ رسول، ما یک مولدے بیتا، ما زہر گپتگاں جتا، من جتا چہماتے نی، ما لوٹاں شی آزاد کناں۔ من چے کفارہ بدیاں شی؟ کفارہ چے بکناں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوٹائینت، گوشتی، ہمے جست کو ہمے مولد، این اللہ، اللہ کجائیں؟ اللہ نبی جست کو، یعنی اے جست، یعنی حرامیں جستے نہیں۔ تو اللہ آئی چے گو، فی السماء، اللہ آسمان ایں۔ اللہ آسمان، نہ گوشتی اللہ ہر جاگہ ایں۔ اللہ آسمان ایں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے مومنے، اے مومنے مولدے، شی آزاد کن۔ گڑا آئی آزاد کو۔ تو اے حدیث صحیح ایں، متواتر حدیث نبی صلی اللہ علیہ وسلم۔ تو اے درو حدیث نبی صلی اللہ علیہ وسلم ایں اور بعض حدیث اے بابتا نبی صلی اللہ علیہ وسلم حج موقع، حج ہلاس بی، واز کو نبی صلی اللہ علیہ وسلم چی گوشت؟ وتی لنکوک مبارک برزا چست کو، اے اللہ تو شاہد بی کہ من رسینتا دین۔ اے اللہ تو شاہد بی، لنکوک کجا؟ برزا چست کو۔ اور ہمے پہ فطرتاً، فطرتا ہوں ہمے ڈولائیں۔ یعنی ما شو دعا دست چست کنیں، دعایا چی کن؟ دست چست کنیں۔ ما ہچبر چہ دستا چست کنیں، مئے دل، مئے فکر، مئے حیال ہچبر اے نہ رو کہ اللہ مئے کرائیں، اے دیمائیں، آ دیمائیں یا جہلائیں، نعوذ باللہ، نہ۔ مئے دل، دماغ فطرتاً اللہ انچو بنائینتا، حتیٰ کہ گونڈوئی یکے تو چے کنے، تو آ ہوں ہمے جواب داں کہ اللہ جل جلالہ عظیم ذاتے، آ برزائیں، چہ مخلوق جدائیں اللہ جل جلالہ۔ اور قیامت روچ اللہ رب العالمین ظاہر بی۔ اے درو اللہ عظیم صفات، اللہ عظیم نام، امام مالک، امام ابو حنیفہ، امام شافعی، ائمہ کرام درستانی عقیدہ ہمیں بیتا۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا صحیح ایمان آرگ توفیق بدا۔